السلام عليكم. قولوا لي برك قبل ما نبدا اسكو الصون راه اوكي، اسكو ليماج راه اوكي، اسكو اللايف ماشي لا اسمو لا فيديو ماشي تلاقي اكسيتيرا، اسكو توتي لا كونفيغوراسيون راهي مليحه. في لي كومونتير برك اذا تقدروا تقولوا لي برك اسكو راكم تسمعوا مليح، اسكو نورمالمون لو سون اسكو لو سون il est bon. تري بيان خلاص صحيت. داكور دونك راح نبداو ديراكتومون. دونك واش راح نديرو اليوم؟ اليوم حنديرو اون ابليكاسيون حبيت نديرها اليوم. علاش؟ باسكو خرجت اون نوفيل فيرسيون تاع الباكيج هذاك ار ال جي، وفي الباكيج هذاك جي انترودوي دو نوفيل فونكسيون، وراح نشوفوا اليوم وحده من هاد لي فونكسيون كيفاش تمشي، ونورمالمون سا بو ات ريبليكي aux autres fonctions سي لا ميم شوز. مي اليوم نشوفوا اون سول فونكسيون جديده ونشوفوا وقتاش elle peut être utile. دونك واش حنديرو؟ سي تري سامبل، نروحوا لي سيت. دونك حندخلوا في كالكو سيت امريكان. هادوك لي سيت اون فا اكستر لي تيتر تاع لي سيت، لي سيت امريكان دو جورنو كيما نيويورك تايمز، واشنطن بوست اكسيتيرا، je sais pas Boston Globe، les معروفين. on va extraire de manière automatisée des titres affichés في la page d'accueil تاعهم، ومن بعد هادوك لي تيتر نخدموا عليهم. on va essayer d'exploiter l'information. انا ماذا بيا à la fin نشوف les mots qui se répètent le plus في les titres actuellement. هي bien sûr vous vous en doutez c'est le mot corona، mais معليش حنا on va voir comment on va afficher ça. À la fin, on va essayer de créer ce qu'on appelle un word cloud, un nuage de mots très simple. يقدر يساعدنا. هاد l'application ça va être plus du text mining مخلطة شوية avec du web scraping. Donc on va commencer. قبل ما نبداو نكبر نزومي برك ليماج تاعي بزاف. فوالا هكذا سي بون. دونك هنايا on va charger ندير ان تيتر هنا. on va charger les packages nécessaires. donc هنايا qu'est-ce qu'on va charger? on va charger le package, l'un des packages les plus importants اللي هو tidyverse. هذا غير شارجيوه دائما قبل ما تبداو، ميم الا ما تسحقوش باسكو يجيو تسحقوه. En bas, on charge un autre package, اللي هو هذاك RLG. هذا c'est pour le web scraping. C'est bon. En bas, on va charger un autre package, اللي هو TM. هذا TM, c'est le package qui va être utilisé pour traiter le texte تاعنا. هذا TM, c'est pour text mining. Donc c'est le package qui est utilisé pour le text mining sur R. D'accord. En bas, à la fin, le quatrième package اللي هو le package word cloud. هذا word cloud, il va nous permettre de générer un nuage de mots. La finalité تاعنا. Donc, on lance CTRL-Entrée, CTRL-Entrée, CTRL-Entrée. C'est bon, يجونا les messages هذوما. On a chargé les packages nécessaires اللي حنخدموا بهم. دوكا واش نديرو؟ نروحو نجيبو حنا واش قلنا؟ حنا قلنا نروح اون فا اكستر لي تيتر تاع لي جورنو امريكان هادوما. دونك نديرو ان تيتر هنا اكستراكسيون دي تيتر دو جورنو. دونك نروحو واش نسحقو هنايا كوم انبوت؟ ما نسحقوش حاجه كبيره. دونك اون فا يوتيليزي لا نوفيل فونكسيون، نسحقو لي ليان تاع هادوك لي جورنو، لي ليان ويب. هذا ما كان اللينك تاعهم. دونك نروح نجيبهم دوكا. ما تقدروش تشوفوا، مي تقدروا نتوما طابيو في جوجل باغ اكزومبل. نروح نبدا بنيويورك تايمز، نروح لاكوي تاعو تو سامبلومون.
نبداو بنيو يورك تايمز تري سامبل. هاي ليك. ومن بعد نروح هنا نسمي جو في كري اون فاريابل نسميها ان يغريك بور نيويورك تايمز باش ما تلفليش. ومن بعد كاسكو جو في فار جو في اكسترير هنايا لي تيتر تاع لا باج داكاي. كيفاش جو في utiliser اون فونكسيون اسمها تايتلز سكراب معناتها اكستري لي تيتر. ومن بعد تايتل سكراب على الانتيريور ندير لو ليان تاع لو جورنال هذاك. اون لوكورونس هنايا في لو كا هذا سي نيويورك تايمز. دونك ندير اونتري اوكي راح يوحدو نروح للسيت يجيب لي لانفورماسيون اللي نسحقها كاع لي تيتر. دونك نصبر شويه. دي فوا يبطا دي فوا ما يبطاش سا ديبون السيت سا ديبون لانفورماسيون اللي كاينين تماك مي جينيرالمون ما يطولش. واش بها كبطا نستناو بطا اكثر من اللازم. دونك نعاودو نرولونسيوها. سي بون عاود جانا السيت. دونك هنايا نورمالمون il a dû extraire les titres في هذا لو جورنال. دونك بوغ افيشي هاد لي تيتر باش نشوفوهم نديرو لا فاريابل تاعنا اون فا برينتي نوت فاريابل. هاهم ليك راهم جاب لنا عندنا 37 تيتر. دونك I was fired because of the coronavirus. Who is immune to the coronavirus? We need to talk about the coronavirus. دونك راهم يهضروا بزاف انا نشوفو بلي راهم يهضروا بزاف على الكوفيد. دونك سي نورمال هادو هما لي تيتر عندنا 37. دونك حنايا اون فا فير لا ميم شوز اون فا اسيي نلمو بزاف لي تيتر من بليزيور جورنو. دونك on va extraire des journaux واحد اخرين. par exemple on va extraire un journal معروف اللي اسمه The Los Angeles Times نسميه LA ونروح نجيب له ليان تاعو sur Google. ديروا une simple recherche sur LA Times تلقاوه LA Times. donc هاوليك le premier lien. نجيب لو ليان تاعو توجور لا ميم فونكسيون تايتلز سكراب. هنا على الانتيريور ندير لو ليان تاع هذاك لو جورنال الكترونيك. دونك واش ندير جو ريلونس هوب سي بون هكذا. نزيدو تاني نروحو نشوفو ان اوتر جورنال. هاد خطرا نشوفو ذا واشينغتون بوست. هادو هما سي لي جورنال لي معروفين. نكوبيي لو ليان تاعو هاوليك سي بون. دونك هنا سي با لا بان دو مريبيتي نعاود برك نكوبيي كولي هادية. هاد لا فاريابل نسميها هنايا نسميها وا بور واشينغتون. هاو لو ليان تاعو هنا نفاسي هادي هنايا نسميها واش بيها هادية فوالا هكا باش نشوفو خير. هادي نسميها وا ونزيدو واحد اخر نزيدو ان ديرني نديرو 4 برك. نقدروا نديرو نجيبو بزاف. انا جو بونس هكذايا نلمو كالكو سونتين دو تيتر ça va être suffisant pour l'application. نزيدو واحد اخر ان ديرني par exemple San Francisco Chronicle par exemple. نروحو لهذا الديرني نروحو San Francisco Chronicle. la page d'accueil تاعو توجور سي بون. دونك هنايا نروحو هاو لو ليان نكوبي. هذا نسميه SF. داكور هاد لا فاريابل جو كوبي لو ليان هنايا. دونك جو لونس جو في اكستراire لي انفورماسيون تاع واشنطن مازال ما درتهمش و تاع SF سان فرانسيسكو. دونك هكذايا سي بون جي اكستري مي لي تيتر دو سي جورنو. دونك هاديا سي في نقدر نفيريفي باغ اكزومبل كندير SF نلقاو بلي عندنا دي تيتر. عندنا هنا غير بود ريبورتر بايدون. علاش جاب لي غير واحد هنايا؟ سنعاودو نلونسيوها هادي SF
هذا واقيلا فيه استنى نشوف سو كاين دي سيت اللي ما يخلوكش تجيب الاخر تاعهم tu peux pas accéder de manière automatisée il se protège donc معليش نشوفوا un autre journal par exemple the Boston Globe هكذايا the Boston Globe نشوفوا هذا لو جورنال كيفاش راني نجيب فيهم هاد لي جورنو راني درت جوست في جوجل فيموس يو اس نيوز بيبر جاوني هاد لي ليست على بها راني عندي لي نون تاعهم دونك هذا بوسطن جلوب نسميه بي جي بار اكزومبل لونسي سي بون دونك نشوفوا هذا يا بي جي اسك سي بون سي بون عندي 135 تيتر هذا جبد لي بزاف باسكو هذا ابارامون لاباج تاع داكوي تاعو كبيره دونك نشوفوا نفيريفيو دبليو ا برك فوالا 14 تيتر هذاك هو سا ديبون كل سيت كيفاش يدير في لاباج داكوي تاعو شحال لي تيتر اللي يديرهم دونك سي بون حنايا كاسكون فا فير دوكا حنا اون فا ريغروبي كاع هاد لي تيتر اون ان سول تيتر اون ان تيتر واحد باسكو حنا نخدموا على كاع لي تيتر تاع هاد لي 4 جورنو دونك كيفاش نديرو بور ريغروبي اون فا تو سامبلومون utiliser on va les regrouper par un vecteur très simple نسميها هاد le regroupement des titres de la variable اللي فيها كاع لي تيتر نسميها overall titles d'accord نسميها overall titles وندير un c tout simplement هذا le c هذا اللي راكم تشوفوه il va être utilisé pour regrouper هاد les parce que هادوما c'est des vecteurs وهنايا هاد le c c'est pour une collection معناتها une collection il va créer une collection de vecteurs ونحطوا لي بارامتر تاعنا هنا لي زارغومون تاعنا لي انبوت نيويورك تايمز LA لي تيتر تاع دبليو ا واشنطن ولي تيتر تاع بوسطن جلوب دونك ندير اونطري وعندي هنايا اوفرال تايتل سي بون كان نشوف هنايا اوفرال تايتل نديرها هاد يجيني ولا ندير ان لانف باغ اكزومبل نشوف لا لونغور تاع هاد لو فيكتور معناتها شحال من اليمون فيه شحال من تيتر فيه نروح ندير ان لانف هنا تري سامبل يجوني 187 دونك عندي 187 تيتر هادوما سي لي تيتر ماشي لي مو دونك امين بالسن صح خويا بلو من بعد فاصون كيف من بعد فاصون سي دي زيكزامبل بالسن دوكا ما شفتوش هذا وين شفتو سينو وكان راني جبتو معليش نكملو نخدمو بهادوما ومن بعد نجيبو ذا السن هيا لا غنديرو لك خاطر كاسبر نروحو نجيبو ذا السن استنى نشوفو وراه ذا السن ماغازين بصح السن سي اونغلي خلي لا باسكو انا ماذا بيا جو مو فوكس سور لي جورنو امريكان سينو بعد نخلطها شويه بس سي يو كي ابارامون معاياش نخدموا على هادوما ومن بعد نشوفوا كومون سا سباس دونك راني جبت لي تيتر دونك مع هاد لي تيتر اون فا utiliser ان باكيج اللي هو اسمه تي ام هاد لو باكيج il va nous permettre de traiter le texte pur en information exploitable. Donc il va nous permettre d'exploiter l'information à partir d'un texte brut. Donc, واش لازم نديرو دونك هنايا ندير ان تيتر برك utilisation du package TM. Donc le package TM واش لازم له le package TM لازم له du texte. C'est normal parce que c'est un package de text mining, mais avec le texte, il y a une forme. On doit le formater. On doit le formater en ce qu'on appelle un corpus. Un corpus, c'est quoi? Un corpus, c'est tout simplement une classe, un type de données sur R qui permet d'effectuer certaines fonctions, certaines tâches sur du texte. Donc un corpus, on est obligé de convertir le texte brut contenu dans overall title en corpus. Pour le convertir, il y a deux fonctions qu'on doit appliquer. Il y a vcorpus, c'est vcorpus. Il y a deux types. Il y a vcorpus ou pcorpus. vcorpus, normalement c'est la plus utilisée. C'est volatile corpus, je pense, ou le site à le V. Mais c'est pour créer un corpus qui n'est pas permanent. Alors pcorpus, c'est pas le même corpus. Donc, ديروها كي تحبوا تونجستريو لو كوربوس تاعك حنا دون لو كا هذا اون فو با لونجستري حبينا نخدموا برك عليه ومن بعد سي بون ما نسحقوش دونك اون فا يوتيليزي هذه في كوربوس دونك في كوربوس à l'intérieur on doit utiliser une autre fonction
on doit définir la source dans le corpus تاعنا. Est-ce que c'est un vecteur? Est-ce que c'est une base de données? Est-ce que c'est un fichier? Donc dans ce cas, c'est un vecteur. D'accord, donc le texte il est sous forme de vecteur. Donc on doit utiliser à l'intérieur une autre fonction, un vector source. Donc vector source, on introduit la variable تاعنا اللي هي overall titles. هذه c'est bon. Donc هذه هي la fonction pour créer un corpus. Donc هنايا واش ندير une variable نسميها docs pour enregistrer le corpus تاعنا. Où j'assigne le corpus au nom docs. Donc on dire entrée, c'est bon d'aller. Donc si je print هنايا كنتشوفوا بلا يجيني v corpus metadata c'est pas intéressant. Donc il y a les content 187. هكذا كيما شفنا مع الاول عندنا 187 titres. Donc le corpus il m'a indiqué 187 documents. Chaque élément il le considère comme un document. Même un mot il le considère comme un document. D'accord, donc c'est le nombre d'éléments هنايا. On est d'accord. Donc هذا هو le corpus. Donc ce qui est bien dans le corpus, c'est qu'on peut utiliser des fonctions des fonctions هايلين. Donc هنايا على بالكم on a extrait du texte. Donc actuellement on va nettoyer le texte parce qu'à la base il y a des superflus, on a des mots qui se répètent, on a des numéros, on a des ponctuations parce que sinon il va considérer les virgules comme un mot. Donc on va utiliser les fonctions adaptées par rapport au package TM. Donc on va un titre text cleaning. Donc هذا text cleaning واش نديرو نحكموا docs ديالنا. Qu'est-ce qu'on va faire? هنا je vais utiliser le pipe. Le pipe معناتها معناتها دير له بالدرجه ولا معناتها احكم la variable docs ومن بعد par exemple ومن بعد زيد له 3 ومن بعد etc. Donc هذا le pipe تابع le package migrator تاع tidyverse. Donc il est très utile, ça permet d'enchaîner les fonctions. Donc à la base on utilise de toute façon les mots اللي يخدم بالار يعرفوا هذا c'est un incontournable. Mais les ما يعرفوش c'est pas compliqué يعني c'est juste هنايا c'est dire بلي احكم هذا دير له هكا دير كذا. C'est aussi simple que ça. D'accord. Donc واش حنديروا première chose, qu'est-ce qu'on va faire en premier lieu? On va supprimer s'il y a des chiffres, parce que des fois il y a les chiffres titre تاعنا, on va supprimer les chiffres تاعنا هذوما parce que sinon ça va nous créer un biais, ça va nous créer du bruit. Donc on va les supprimer. Pour les supprimer, qu'est-ce qu'on va faire? On va utiliser une fonction très importante du package TM, اللي هي TM map. Cette TM map, elle va appliquer, c'est une fonction qui va appliquer une fonction sur un corpus. Donc il y a les utilisateurs de R, il y a le package pure. Pardon, Anis, le raccourci pour le pipe, CTRL SHIFT M. Donc c'est CTRL SHIFT M. Donc les utilisateurs de R, les mots qui finissent R, mais ils ont le package pure. Pure, c'est une fonction très importante, il y a map double, map caractère, etc. Donc c'est une fonction qui permet de travailler sur des vecteurs. Donc c'est pour appliquer une fonction sur des vecteurs ou là des data frames. Donc map hadia c'est le même principe. Donc on va appliquer une fonction sur le corpus diana. Donc ce qu'on appelle, en général, c'est ce qu'on appelle l'itération. Ce qui est bien sur R, c'est qu'on n'a pas besoin d'utiliser des boucles for. Sur Python, on utilise beaucoup de boucles for. Donc ça peut être intimidant. Sur R, non, on est plus dans du functional programming. Donc on utilise des fonctions pour appliquer des méthodes ou là, des modifications sur des éléments de vecteurs. Donc qu'est-ce qu'on va faire? On va appliquer une fonction pour supprimer les chiffres. La fonction, tout simplement, elle s'appelle remove. Donc il y a normalement remove numérique. Remove numbers, donc on va appliquer la fonction remove numbers au corpus. Donc il fascine les chiffres. D'accord. Donc c'est la première étape. Ça va nous effacer. La deuxième étape, qu'est-ce qu'on doit supprimer? On doit supprimer les ponctuations.
parce que sinon les ponctuations ils vont être considérées comme des mots يتحسبوا. Donc لازم نحوهم tout ce qui est point, tout ce qui est virgule لازم تتنحى. Donc هنايا كيف كاين une fonction à l'intérieur de tmap tmmap كاين une fonction اسمها كيما remove number اسمها remove punctuation. هاي لك remove punctuation. Donc حنا نحو les chiffres ونحو les ponctuations. On est d'accord. ومن بعد واش لازم تاني لازم ننقو تاني لو تكست تاعنا نحو ce qu'on appelle les espaces. Les espaces هذوك اللي في الديبي وفي لافان اللي تقدروا تلقاوهم هذوك يديرونجيو. علاش يديرونجيو؟ باسكو من بعد ça va créer des problèmes مع في البرودوي تاعكم فينال في الروندو فينال ça va vous donner un rendu qui n'est pas clair qui n'est pas net. donc لازم نحو هذوما les espaces تلقاهم في الديبي وفي لافان. دي فوا يكونوا دي فوا ما يكونوش حنا ما نريسكيبش نحوهم باسكو على سي سامبل كاين une fonction اسمها tmap وقيلا strip white space. هذه strip white space راح نحي لك les espaces. donc حنايا نحينا les chiffres نحينا les ponctuations نحينا les espaces. donc كاين un élément تاني on va faire une autre transformation تاني اللي هي qu'est-ce qu'on fait هنايا وكان on va utiliser un word cloud. si on utilise un word cloud sur ce corpus ça va pas être intéressant وعلاه parce que des fois تلقاو des mots كاين des mots اللي يبدا بالماجيسكول وكاين des mots اللي يبداو بالمينيسكول. d'accord parce que imaginez un mot بدا بالماجيسكول parce que راه في début de la phrase والاخر راه في le milieu. donc هو هذا le corpus راح يحسب هاد les mots comme des mots différents alors que non c'est pas des mots différents c'est les mêmes noms. on veut calculer le compte تاع هاد les mots. donc كيفاش نديرو pour différencier يعني pour que le programme يشوف باللي les mots par exemple وكان ندير par exemple coronavirus avec un C majuscule ou coronavirus avec un C minuscule كيفاش نقولوا le logiciel باللي c'est les mêmes mots ما لازمش دير une différenciation بيناتهم parce que R il est كيما كاع les langages de programmation il est ce qu'on appelle case sensitive. donc un mot avec majuscule ou sans il va les différencier or que حنا non حنا c'est le même mot donc on veut les récupérer en tant que tel. donc حنا واش نديرو on va convertir كاع les mots تاعنا في الcorpus soit en minuscule soit en majuscule. de préférence pour une meilleure lisibilité on va les convertir en minuscule. d'accord donc pour les convertir en minuscule c'est très simple. utilisez toujours le même processus tmap. à l'intérieur de tmap on a une fonction اسمها content transformer donc transformation du contenu. donc هنايا داخل نديرو une fonction اللي تساعدنا soit la fonction اللي باش نصغر les caractères كاع en minuscule اسمها to lower ou la fonction pour transformer les caractères كاع en majuscule اسمها to upper. donc هنايا on va transformer كاع les mots تاعنا en minuscule اسمها la fonction to lower. donc هذه هي la fonction ça va convertir كاع le texte تاعنا en minuscule. d'accord donc c'est bon. je vais écraser la variable تاعي نسميها docs. je vais créer une autre variable نسميها docs cleaned. donc هنايا j'ai créé la variable j'ai utilisé plusieurs fonctions qui m'ont permis de nettoyer le texte تاعي le corpus تاعي. donc je lance c'est bon. je touche c'est rapide. donc même le package هذا il est très très bien. donc عندي هذه doc cleaned عندي le même nombre de documents 187 c'est très très bien. donc هنايا c'est bon. donc maintenant qu'est-ce qu'on va faire? donc هنا on a du texte. d'accord qu'est-ce qu'on veut? on veut calculer le nombre de mots qui se répètent au niveau de ce corpus ou là au niveau de ce texte. donc par exemple il a les 187 titres اللي عندنا هنايا le mot coronavirus il se répète le titre 1 le titre 2 le titre 4 le titre 5 etc. je veux pouvoir comptabiliser les répétitions. donc comment on fait pour comptabiliser les répétitions? il faut transformer le corpus en une matrice. la matrice elle va me permettre de comptabiliser les mots. donc c'est une transformation obligatoire. donc c'est très simple à faire. donc je vais créer une variable ou la la fonction. donc il y a une fonction في TM اسمها term document matrix. term document matrix elle convertit un corpus en une matrice. c'est très simple. donc elle convertit le corpus en une matrice. donc نروحو docs cleaned
هاوليك دونك راكو تشوفوا بلي سي اسمها تيرم دوكيومنت ماتريكس اكسيتيرا وقال لك لي زونتري سبارسيتي هادوما سي دي انفورماسيون سي دي اتريبيو اللي ما نسحقوهمش حنايا ما يهموناش مي لي شيرشور بالك يخدموا عليهم مي حنا دون لو كا هذايا سي ان كا سامبل ما نسحقوش مي سي اون كلاس تري سبيسيفيك دونك هنا هاد لا كلاس لازم نزيدو on va la transformer لازم نزيدو une autre transformation اللي هي as matrix دونك كي نديرو as matrix شوفوا واش يجينا une matrice شوفوا هاكو تو اصلا ندير برك جو في انغيستري هاد لا فاريابل نسميها docs matrix دونك نروح ندير ان فيو هنايا باش نشوفها برك هاكو تشوفوا هامليك عندي ديمو شي با اسكو راكو تشوفوا هكذايا مليح مي عندي بور شاك مو هاوليك باغ كورونا فيروس يقول لي وين خرج وين بان هاوليك يقول لي بلي بان في تيتر 3 ما بانش في تيتر 0 هنا باغ اكزومبل هايف هيروز راكو تشوفوا لو مو هيروز نقدر نشوف وين بان هاو على بالي بلي بان في تال تيتر باردون هنا لا ما يقوليش كان تيتر بان او يقول لي شحال لو نومبر دو فوا بان كومبيان دو فوا خرج هاد لو نيميرو هاد لو مو هدايا اكسيتيرا اكسيتيرا عندي كاع لي مو هنايا وهذه هي لا ماتريس تاعنا مي هنا هاد الماتريس ما نسحقهاش انايا سا مانتيريس با دو ترافاي بعد لا ماتريس حنا سكي مانتيريس سي دافوار لا سوم تاع لي ليني هادوك لا سوم تاع لي ليني هما اللي يقولوا لنا شحال مخترع لو مو il est apparu في لو كوربوس تاعنا في لي تيتر دونك واش نديرو اون فونكسيون اللي هي اسمها رو سمز نورمالمون رو سمز معناتها لا سوم دي لين باسكو في ار عندكم بليزيور فونكسيون كاين رو كولوم لا كولوم سمز اللي تحسب لك لا سوم بار كولوم وعندك رو سمز اللي تحسب لك بور شاك لين لا سوم تاعها دونك هنا on va utiliser row sums on va introduire comme paramètre هذا docs matrix دونك تجينا هنايا فوالا تري بيان دونك تجينا هنايا لا somme des mots la somme des répétitions des mots par mot دونك هاوليك شوفوا بلي كورونا فيروس تايجر واتس اكروس هامليك لي مو كاع اللي تعاودوا شحال مخترع هنا كاين ان بروبليم برك داكور دونك كاين دي فيرغول اللي تعاودوا شغل جابهم دونك عباك واش نديرو هنايا جاب دي كاش نقول هاد لي فيرغول هادوما في الديبي ما نحاهمش دونك نحوهم حنايا ديريكتومون نحوهم دونك نروحو واش نديرو نروحو للديبي كاع نروحو للديبي نحوهم مانيوالمون نعاودو نروحو للديبي ساهلين دونك كيفاش نحوهم مانيوالمون نوتيليزيو لو باكاج هذاك اسمه ان باكاج اسمه string r دونك قبل ما نكريو الكوربوس تاعنا نوتيليزيو string r اون فا رومبلاسي كاع هاد لو كاركتير هدايا ما باش اسكو تشوفوه هاد مش كيفاش لا اسمه هذا اون فا رومبلاسي هدايا لا بوست نسيت واش يعيطولو فرونسي مي اون فا لو رومبلاسي بار دو فيد هكا باش ما يديرونجيناش دونك كيفاه نديرو نروحو هنايا overall titles j'écrase ندير str replace all هذه replace all elle va remplacer كاع هاد les éléments اللي نقول لها par les éléments اللي نقول لها ثاني remplacement هاد le caractère par هاد le caractère dans ce cas حنا qu'est-ce qu'on veut remplacer حنا on veut remplacer au niveau de overall titles d'accord on va spécifier quel est le vecteur وين حبينا نخدموا عليه donc انا je veux remplacer par exemple ندير هنايا c je veux remplacer هذه لازم ندير دو guillemets sinon ما يعقلهاش لازم ندير دو guillemets pour lui spécifier que c'est un caractère donc tu me remplaces هذه باش tu me la remplaces donc remplacer هذه بالفيد on va la remplacer بالفيد معليش ونقدروا نسوبريميوها ب str باسكو كاين str remove مي انا جام بيان نوتيليزي str replace ونحط الفيد في بلاصتو ça dérange pas donc نلونسي اوكي نورمالمون هنا ترومبلاسا جوست نزيد حاجه برك اون سي جامي نزيد نرومبلاسي ثاني اون سي جامي يجي هكا هدايا
باسكو كاين بالمقلوب وكاين هكا دونك انا نرومبلاسي هذا تاني بالفيد دونك هاد لي دو دونك هادي رومبلاسيها بالفيد وهذا رومبلاسيه بالفيد باش يتنحاو لي يتنحاو هادو هما اللي بداو في الديبي دونك نورمالمون هكذايا يتنحاو ما كندير اوفرال تايتل سي بون لي زابوستروف يعطيك الصحه امين دونك هادو ما سي بون دونك نعاودو نلونسيو هاد لي زوبيراسيون هادو ما اللي درناهم في 1 هذاك سي نون دون فاريابل برك كرياها اوتوماتيكمون باسكو ما مديناش ان نون كيما تمدلوش نون يدير لك في 1 في 2 مي ما يهمش اصلنا دوكا نشوفو اسكو لا تنحاولنا هادوك لي بوين راكو تشوفوا تنحاولنا كاع هادوك لي فيرغول هكا سي بلوز انتريسون مازالو هنايا هذا سي كوا علاه ما تنحاش هذا اسنا نسيو هذا واقيلا تيخربيشين هدايا نشوفوا كيفاش نسيو نحوه نروحو هنا اوب وي شوف كاين بزاف شفت كاش داير هذا ثاني كاين بزاف اللي يتشابهوا بصح سي با لا ميم شوز هذا راهو الكونترير تاع هذا دونك نعاودو الاخر تاعنا ما مزيان كاين الكوبي كولي عمي الكوبي كولي توجور يصلح دونك هنايا نروحو اوب نديرو فيو دونك لوجيكمون هنا ما تخلعونيش مي لوجيكمون ما كاش الحمد لله دونك تنحاو كاع هذوك لي نويز هذوك دونك هكا عندنا ديمو بور دونك في 1 هذا سي لو نوم برك تاع لا كولون اللي ما يهمناش شغل باسكو ما درتوش اسم ار مدلو ان نون في 1 يقدر يمدو اكس 1 دونك سا ديبون هاكو تشوفوا بلي هنايا ما نحاليش كاع لي بونكتو اسمو نسيت اون ايتاب تري امبورطونت سمحوا لي هاكو تشوفوا هنايا واش عندي هنا عندي اند عندي فور عندي ويز هادو هما لي مو هاد لي مو سي لي سكون ابل لي ستوب ووردز لي ستوب ووردز سي كوا سي لي مو لي فريمون شغل لي ما نسحقوهمش كاع يتيك دونك كيما فو كيما اي ولا كيما سي دي مو اللي ما عندناش دقيقه برك ما يحيطوا ليه دونك سي دي مو الو دوك نعاود لك سمحوا لي دوك نعاود لك سير نورمالمون هنايا برك دقيقه دونك حنايا هادو ما يمو كيما فروم اند اكسيتيرا لازم نحوهم دونك باش نحوهم انا نسيت باش نحيهم لازم نيتيليزيو اون فونكسيون اللي هي نورمالمون هنايا تي ماب توجور او نيفو دو تي ماب نخدمو دونك او نيفو دو تي ماب كاين اون فونكسيون اسمها ريموف وورد دونك on va supprimer هاد لي مو remove words شكون ما عيط ليا سبحان الله باسكو راني نشوف لي كومونتير تاعكم في التليفون وكان يعيطوا لهم يديرونجيوني ماشي كاع وقتها دونك كان نحي الريزو نديرو سيلونسيو كيف دونك عندي هنايا remove word دونك on va supprimer les mots هنايا هذه هي لا فونكسيون بصح لازم نقولوا له quel mot qu'on veut supprimer c'est les mots qu'on veut supprimer c'est quel mot donc هنايا on va supprimer les stop words هذوك les mots qui se répètent donc هنا نروح stop words on va spécifier bien sûr à l'intérieur des stop words on va spécifier quelle langue donc il y a des stop words en anglais il y a des stop words en français faire plusieurs langues donc on peut dire en français نحل comme le la avec هذوك les mots الجياحه اللي تعبدوا اللي ما عندهم aucun impact sur le contexte mais هنايا حنا رانا دون لونغلي دونك نحي لك ذو اي باي اكسيتيرا دونك نلونسي هنايا نعاود كلش هنايا نروح هنا اوفر تايتل هادو هما اوب نعاود نلونسي نروح هنايا كوربوس دونك هنايا نعاود نلونسي تاني اوب impossible de trouver la fonction tmap pardon tmmap oui هنايا دونك هنايا اوب سي بون دونك هنايا تام تو ماتريكس سي بون هنايا نشوفوا الاخر تاعنا نورمالمون ما نلقاوهمش هادوك فوالا نحيناهم هذاك ذو اكسيتيرا ويز هادوك تنحاو كاع دونك سي بون
هكا donc le document le document تاعنا il est prêt c'est bon راهو واجد. واش حبيت ندير انايا انا هدايا je veux afficher هاد les mots تاعي par ordre d'apparition معناتها les mots qui sont apparus le plus يجوا en premier avec le nombre d'apparitions ومن بعد من تحت les mots qui اللي يجوا le moins. donc ندير برك هنايا une fonction باش نستفهم la fonction اسمها sort. donc هنايا ندير sort وهنايا ندير decreasing معناتها من الفوق للتحت من الكبير للصغير. دونك كي ندير هكا اسنا نحل هنايا باش تشوفوا برك كيفاه يندار. دونك كي ندير هكذايا هاوليك عم يجوني من الكبير للصغير راهي بلوتو ندير ديكريزين قال ترو باش نشوف من الاولاني ماشي فولس ايكوال ترو. دونك كي ندير ايكوال ترو هامليك الاولين يجوا اللي عندهم بزاف يجوا من الاول وراه كاين بزاف لي مو. دونك هامليك الاول سي كورونا فيروس فيه 48 اباريسيون. دوزيام سي نيو. troisième Trump. quatrième pandémique avec répétition, etc. etc. Donc à dire, je vais l'assigner à une variable, on se met à word, maintenant pour un mot. Derrière. Donc c'est bon. Là, la variable est word. Donc l'avant-dernière étape, c'est de convertir la matrice parce que nous dans une matrice. On doit la convertir ou plutôt dans un vecteur parce qu'on a comptabilisé la somme des mots par la somme d'apparition des mots par mot. Donc on a dans un vecteur. On doit convertir le vecteur en base de données, en data frame. Donc en table. Donc on peut utiliser la fonction data frame qui permet de convertir n'importe quel vecteur en base de données. Ou là on utilise une fonction table. Table diverse, c'est l'équivalent d'un data frame avec avec un meilleur rendu. Des autres des caractéristiques intéressantes. Donc table, c'est le qui data frame, c'est la même chose. Donc on va créer une variable df pour data frame. En bas, je vais utiliser la fonction table. La fonction table, on a les colonnes. Donc on a la colonne, par exemple, la première colonne, il y a les mots, the words. Donc c'est the words. Les mots, c'est quelle valeur elle va prendre. Elle va prendre les mots. Donc on peut dire words. On peut dire la matrice words. On peut les premières lignes. وكان ندير هنايا شوفوا كيفاش يجيني هنا كورونا فيروس لو شيفر نيو لو شيفر ترامب لو شيفر. دونك انا باش نعرف هنايا باش ندي انا نسحق هادوما لي مو هادوما ما نسحقش لي شيفر باش نديهم لازم ندير لا فونكسيون تاعنا نيمز معناتها لي نون نيمز ووردز. دونك كان ندير نيمز ووردز يجوني لي مو وحدهم. دونك هنايا في لا بروميير كولون ندير هادي ندير نيمز ووردز باش يجوني لي مو. في لا دوزيام كولون معناتها بور شاك مو ندير لا كوريسبوندونس معناتها لو نومبر لا فريكونس داباريسيون تاع لي مو اللي هي نسميها لا فاريابل هادي نسميها فريك. و à l'intérieur de فريك ندير هاد لا فاريابل ديريكتومون هو يعقل باللي هادوك هما لي مو اللي تعاودوا وهاي لاباريسيون تاعهم لو نومبر. دونك ندير وورد سي بون. دونك وكان ندير هنايا ان فيو دي اف تاعي باش نشوفوها هاي ليك. Donc عندي le mot coronavirus مستف وكلش. Donc هذه c'est une table qui peut être exportée sur Excel ou sur CSV etc. Donc هادو هما اللي حنخدموا عليها الورك كلود تاعنا. Donc هنا déjà هنايا برك déjà on peut faire des trucs. On peut faire par exemple on peut faire un bar plot هنايا déjà قبل ما نروحوا قبل ما نروحوا الورد كلود on peut faire un bar plot. نروحوا par exemple ggplot df aes AES نشوفوا هنا الاكس تاعنا وهنايا الاي اللي هو فريكونس. ومن بعد هنايا انا جو افيشي لي 10 mots qui se répètent le plus au niveau d'un bar plot. نروحوا قبل هنا نحو دي اف هنا ندير جو فير ان شاينينغ. دونك هنا ندير دي اف ومن بعد واش ندير top n. La fonction top n me permet de sélectionner les 10 valeurs les plus importantes. Donc on dirait par exemple top n frec
les valeurs qui ont la fréquence la plus importante. Normalement, هذه هي top n. Voilà, donc يعطي لي 10. على ما عطانيش 10 استنى دقيقة برك. Donc هنايا normalement ندير df. Je vais arranger, on sait jamais. Frick. Donc هنايا je vais arranger du plus grand au plus petit. ومن بعد ندير top n عطي لي 10. Voilà, donc عطى لي 10 informations. انا نعطي لي 16. 1 2 3 4 5 انا نعطي لي 10 قلت لك. استنى نشوف top n top 10 wait. هكذايا مازالوا يمد لي 10. On répondait à une question. Y a-t-il un moyen de merger Covid et Corona? Bien sûr. Nous par exemple, au début, je t'ai STR replace. Voilà. STR replace. On peut mettre Covid, remplacer le Corona, etc. Covid-19, remplacer le Corona. C'est le truc manuel. C'est pas la peine. C'est faisable. Donc à chaque par exemple Covid-19 ou le coronavirus ou l'autre remplacer un mot le mot est corona. Donc on a dit replace all, remplacer tous les mots qui يشبهوا لهكا بهذا le mot ou remplacer le Covid par corona. Donc ماشي problème. Donc خلينا نشوفوا هنايا برك كيفاش on va sélectionner les 10. فهمت علاش sélectionner les 10. على بالكم علاه باسكو هذا التوب ان سيليكسيون لي فالور لي 10 فالور الكبار كاع يجيك. دونك لي 10 فالور الكبار. دونك على سيليكسيونا 16 هنايا باسكو عندنا بليزيور ريبيتيسيون، عندك دي زيغاليتي هنايا. دونك داكور، دونك سينو كان ما عندناش دي زيغاليتي سيليكسيوني لي 10 برك. دونك كاين دي زيغاليتي دونك جابهم كاع. دونك هادوما لي 10 فالور بروميير مي بلوس فيو كو كاين دي ريبيتيسيون سا سي ريبيتي بصح ما يهمش. دونك هنايا 16 سي بون. دونك هنايا كاسكو جو في فار جو في بلوتي هاد لا طابل هادي نديرها في ان بلوت. Donc ggplot, donc AES, ندير par exemple the words وهنايا ندير fric ومن بعد هنايا ندير un geom call. donc geom call fil, انا j'aime bien le fil goal. هذه fil c'est pour la couleur. donc هنايا si je lance هذه فوالا راكم تشوفوا بلي عندي ان باك بلوت تاع لي مو اللي يتعاودوا. هنا بور لانستون ما راهمش مستفين مي دوك نستفوهم. كيفاش نستفوهم؟ هنا نزيدو نديرو هادي بون سي شويه ماشي كومبليكي مي فيهم لازم دي فونكسيون. دونك هنا كيفاش نستفو هاد لي بار بلوت باش يجيو من الكبير للصغير؟ نزيدو نديرو اون فاريابل نسموها the word. on va écraser la variable هادي. نديرو ce qu'on appelle un factor reordering. On va utiliser une fonction qui s'appelle fct reorder جايه من package for cats. donc the word نديرو fct reorder. Maintenant, on va réarranger les valeurs de la fréquence de répétition selon le nombre de répétitions. C'est même الكبير للصغير باش يجينا في البلوت شباب. دونك نديرو هنايا words نديرو لازم نرجعوها as factor. bon هنا c'est pas important parce qu'on accélère شويه mais c'est pas important. هنا fric. donc هذه c'est bon. دوك كندير هادي اسكو يجيني مستف. فوالا هنا برك نديرو بالموان باش يجيني من الكبير للصغير. نستنى تشوفو تري بيان. دونك هنا برك نقلب الاخر تاعي البار بلوت تاعي كوردوني فليب هنا نحي هكا بارفي. دونك راكم تشوفو هاوليك لو بلوت تاعي. دونك هنا نقدر نشوف لي مو اللي تعاودوا لو بلوس. دونك راكم تشوفوا بلي عندي كورونا فيروس، عندي نيو، عندي ترامب، عندي ويل، بانديميك، سيس، بريزيدنت، ناو، without، ماساتشوستس، ماس، لايك، لو. هادوما الا شفتوا دي مو بلي اللي تعاودوا بزاف كيما باغ اكزومبل هنا لايك ولا الاخر نقدروا نحوهم مانيوالمون. هنايا لو باكاج لي زي با كونسيديري كوم ستوب وورد مي نروحوا في الديبي نقدروا نحوهم ماشي مشكل. دونك هذا هو يعطينا ديجا ان ابيرشو. Mais là, ce qu'on veut faire, c'est pas Hada. Ça ne nous intéresse pas le barclub. Là, ce qu'on veut faire, c'est un word cloud. Donc, pour créer un word cloud, c'est très très simple. On va utiliser un package اسمه word cloud qui m'a
On va utiliser une fonction اسمها word cloud. Très simple. Donc نديرو داخل word cloud نديرو les mots تاعنا اللي هما the words هادوما. Donc c'est le nom de la variable اللي فيها les mots. ونديرو la fréquence تاع les mots d'apparition تاع les mots سميها c'est la variable df fréquence. Donc اللي درناها مع الاول اسمها fréquence. داكور دونك كنشوفوا لي نوم فاريابل تاع دي اف تاعنا هاهم ليك نلقاو ذا ووردز و فريك. دونك هاهم ليك لي نوم تاعنا لا فريكونس. ومن بعد واش ندير اونتري ديريكتومون ويجونا il va me sortir. لازم نكبر شويه برك خاصنا نديزومي هنايا باسكو سينو ما يقدرش يدير لي لو بلوت تاعي. دونك جو ديزوم شويه نكبر هنا لي تروك تاعي وكندير هكا فوالا. هاو جانا لو نيواج دو مو تاعنا. دونك راكم تشوفوا بلي كورونا فيروس يجي الكبير يجي الاخر. ومن بعد هدايا انا جو سي با علاه مي كي جيم بيان لو غاردي كاين دابا سي اكستريمون بيرسوناليزابل هذا الورد كلوب. تقدروا ديروا فيه لي كولور تشبحوه هيك ترجعوه طوب. كاين ان باكيج كي انا جو كونساي دوتيليزي هذا الباكيج اسمه وورد كلاود 2. انا بيرسونيلمون نحب نخليه هكا نحب نخليه نوار بلون نحب نخلي الحاله سامبل ما باليش وعلاه. مي سورتو كي نخدم على دي تروك هكذايا باغ اكزومبل الكوفيد ولا دي تروك هكا شويه سيريو ما نحبش سا ريان دو لي كولوريي. دونك عندك لو تكست عندك لو غرا معناتها ديجا لو غرا دو تكست يبين بلي ان مو il s'est répété plusieurs fois وعندك لا تاي تانيت دونك سا جو وعندك هذا الورد كلوب il est généré و سي بون. دونك هذه هي سيتي تو هذا واش حبيت نوري لكم اليوم. دونك هكذا من بعد vous pouvez le publier ولا تشوفوا ça peut être intéressant de faire des word cloud. علاش باسكو تقدروا ديتيكتيو وكنديروا باغ اكزومبل بليزيور فوا هكذايا هاد لو كود اللي درناه اليوم. سنا مازال اللايف انا ما خلاص اللايف دقيقه بركه نشوف بركه في مازلنا اون لايف. سي بون مازلنا. دونك باسكو تنحاول نشوف. دونك هاد لو ترافاي اللي شفنا الكود هذا il est reproductible. دونك تقدروا باغ اكزومبل كل يوم تعاودوا لا ميم شوز وتشوفوا كال سون لي مون كي سي ريبات في لي جورنو في لو باغ اكزومبل تحكموا اون سونتين دو ولا جو سي با الا عندكم ان بيسي شباب تروحوا حتى دي ميليي دو جورنو هكذايا تحموا لا داكاي تاع فوز اكستري وكل يوم تشوفوا كال سون لي مون اللي راهم يتعاودوا هكايا. Ça peut être intéressant dans le cas où il m'a la balayage, mais c'est juste un cas d'application. Donc, là, par exemple, qu'est-ce que je peux faire? Je peux faire un scale. Maintenant, un scale, mettre les mots, un range. Maintenant, les mots صغار يبداو من الواحد ولي مو الكبار يلحقوا حتى ل10. سي اون تاي سي لا سايز تاعهم. دونك يدير ليه هكذا يلفا يدير ليه شغل هكا شغل يكبرهم. هنا سي با انتريسون ا ديكونسيي باسكو درتهم كبار بزاف. سنا ندير واحد زوج. دونك هذه هي يكبر في لي مو مي سي جو ديكونساي خلوا لي فالور باغ ديفو خير. اون بو هنا باغ اكزومبل نحو لي مو لي مينيموم فريكوينسي معناتها لي مو اللي ما يبانوش اكثر من باغ اكزومبل دو فوا نحيهم. دونك مينيموم فريكونس دو فوا. دونك اللي يبان اون فوا ما تخرجوهوليش في الورد كلاود. دونك نديرو هكذايا. دونك راكم تشوفوا باللي لي مو نقصوا. دونك اللي كاع لي مو اللي خرجوا خطره برك نحاوهم تنحاو. داكور. دونك هاد ما انا جيم بيان نخليها هكا نخليها ستاندار سامبل. خصنا نكبر برك هادي فوالا خليوها هكذايا سامبل هامبل. دونك سي بون اللي عنده اون كيسيون يبوزي سينو نعطيكم الصحه. شحال الوقت 50 مينوت صافا. انا قلت ندير نص ساعه مي هذاك هو.
façon il عندكم des questions on va تخليهم لي في les commentaires انا ريبوندي ويعطيكم الصحة وان شاء الله باش نقول تاني بون الا تيوتيليزيو الباكيج هذا بور ليكستراسيون تلقاو ان توتوريال هنايا في الجيت هاب تاعي و الا عندكم دي كيسيون بوزيهم في لي كومونتير نعاود نريبوندي. Thank you.